شباب، اليوم طبعا حبينا نغير ونقدم لكم غير شيء. اليوم راح نسوي كاميرا خفيه، شلون نقول، غريبة من نوعها. راح اروح اشوف اي واحد بالشارع واقول له انطيني رقم اخته ونشوف شنو راح يكون ردة فعله. طبعا محمد اليوم خليه وياي للطوارئ، نشوفه، والله خاف يصير اكيد شيء. شبكت انت اليوم. انشبكت، ما يخالف، بس انت وياي اريد. صح. ممكن رقم اختك؟ السلام عليكم، كيف شلونك؟ شو اخبارك؟ الله يسلمك. حبيبي. سؤال بلا زحمة عليك. جواب. عندك خوات؟ ليش السؤال؟ عندك خوات لو لا؟ ليش السؤال؟ عندك couple يعني واحدة هنا. شلون couple؟ واحدة من، لا لا، كاميرا خفيه، كاميرا خفيه، كاميرا خفيه، كاميرا خفيه اخويا، كاميرا خفيه والله. تعال، كاميرا خفيه. العفو العفو، كاميرا خفيه. السلام عليكم. السلام ورحمة الله. الله يسعدك. حبيبي، اهلا وسهلا. بلا زحمة عليك، عندك خوات؟ شنو؟ اخويا ما نضحكك انا. العفو حبيبي. سجل رقم اختك بلا زحمة عليك. يعطيها. شو اسوي؟ couple يعني شو اسوي؟ بس عورة ما تفيدك. سجل سجل. اقول ما مش وياك حبيبي. سجل. سجل. يلا. سجل. 0 ايه. 7 8. كاميرا خفيه، كاميرا خفيه، كاميرا خفيه، والله كاميرا خفيه، كاميرا خفيه، كاميرا خفيه حبيبي، كاميرا خفيه، كاميرا خفيه كاميرا حبيبي، كاميرا خفيه، عفو، كاميرا خفيه، العفو حبيبي. رامز؟ كاميرا خفيه. انبيت انبيت. ها؟ انبيت. معاه بتقول لي هربانه. ناس ماكو. ايه. ناس ماكو ظاهرين. السلام عليكم. سؤال، عندك خوات؟ ممكن رقم واحدة منهم؟ اوقف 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 اخوي اوقف، خلينا نتفاهم. رقمها هي بس رقمها. اوقف اوقف اوقف. رقم واحدة. كاميرا خفية، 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 والله كاميرا خفية. اعصابك شو انسان. كاميرا خفية اخوي حبيبي، شوف السيارة حبيبي، كاميرا خفية. الباب الباب الباب. انبث انبث انبث. صورت؟ اجى هذا. اصبر اصبر. السلام عليكم. السلام عليكم. الو. سؤال. اسمع، سجل رقم. شنو؟ سجل رقم. صدق تحكي؟ كاميرا خفية، كاميرا خفية، كاميرا خفية. يا كاميرا خفية بسألك هذا. كاميرا خفية. يا كاميرا خفية يا دنيا. اعصابك اخوي، اعصابك. روح يا ما كاميرا خفية. وياي البيت. بيت عمي.